بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ آج ہم آئے ہیں ایس پی آفس کیچ بلوچستان میں۔ یہاں پر ایک ایگزیبیشن کا اہتمام کیا گیا ہے۔ اس ایگزیبیشن میں کیچ مکران کے مختلف اقسام کے کجوریں اور شعبہ لائیو اسٹاک کے مختلف ہنڈے رکھے گئے ہیں۔ اس ایگزیبیشن میں ہم پوچھیں گے کہ کون سے اقسام کی کھجوریں یہاں پر رکھے گئے ہیں۔ تو ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ تو اگر آپ نے ابھی تک اس چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو پلیز چینل کو سبسکرائب کریں۔ تو آئیے محمد اسحاق سے پوچھیں گے کہ اس ایگزیبیشن میں کون سے کھجوریں رکھے ہیں۔ محمد اسحاق، تو مارا گوشت کت کنے کہ کجام کجام ناہاں تو مرچی ایگزیبیشن توکا اے کتگا؟ اے واجہ آپ دندان ہے۔ اچھا، آپ دندان ہے۔ ڈنڈاری ہیں۔ جی ہاں۔ اور یہ چپشکیں۔ یہ چپشکیں۔ یہ دجگلی ہیں، مصری، یہ شکری گوشے۔ بالکل صحیح۔ یہ شکری ہے۔ یہ شکری واجہ۔ صحیح، صحیح۔ یہ دجگلی ہے۔ صحیح، صحیح۔ یہ ڈنڈاری ہے۔ ڈنڈاری۔ یہ آپ دندان۔ یہ شکری، شکری۔ اچھا، بالکل۔ اور یہ آرگاں۔ یہ یعنی چوارا ماشا گوشت کت کنا۔ جی ہاں۔ یہ شیرگاں۔ کہ یہ شیراں، صحیح۔ یہ کوپیاں۔ اور یہ میں پیشنا، یہ پیسٹ نہ ہاں۔ ہاں، صحیح۔ یہ سر جو، یہ شیرگاں۔ آپ دیکھ سکتے ہیں، یہ کوپی ہیں جو کہ کھجور کے گٹھلیوں سے بنائے گئے ہیں۔ یہ شعبہ لائیو اسٹاک کے انڈے ہیں، اس نمائش میں بھی رکھے گئے ہیں۔ فرینڈز، ہم یہیں پر اپنے ولاگ کو ختم کرتے ہیں۔ ملتے ہیں نیکسٹ ولاگ میں نئے انفارمیشن کے ساتھ۔ تو ہمارا ویڈیو آپ کو کیسا لگا تو کمنٹس میں ضرور بتائیے گا۔ اپنا خیال رکھیں۔ اللہ حافظ۔